پاکستان تحریک انصاف ءِ ننداک ءِ سبب ءَ اسلام آباد ءِ دگانی بندش ءِ ہلاف ءَ درخواست ءِ سر ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ آئی جی اسلام آباد چہ رپورٹ طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ ننداک ءِ سبب ءَ دگانی بندش ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس عامر فاروق ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ جست کتگ کہ موٹروے بنجاہی سرکار ءِ چیردست انت، سرکار موٹروے ءَ پچ بہ کن۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ امریکہ ءِ پندل ءِ بیانیہ عمران خان ءِ گوشگ ءِ سرا ہلاس نہ بیت۔ عمران خان ءَ وتی بیانیہ ءِ سرا ملک ءَ دروگ ءُ انتشار شنگ کتگ۔ عمران خان وتی پسہ ءَ بہ دنت، نوں اے بیانیہ ءَ دستکش بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ کہ درستیں فیصلہ لندن ءَ بوگ ءَ انت، اے ہرچی کناں بہ کناں، لانگ مارچ چہ ہر حال ءَ اسلام آباد ءَ کئیت۔ لانگ مارچ اسلام آباد ءَ سر بوگ ءَ پد سرکار ءِ ہواریں گل چہ اسلام آباد ءَ تچ انت۔ بنجاہی وزیر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ یوٹرن خان ءَ وتی سیاسی تاریخ ءِ راجدپتر ءِ مستریں یوٹرنے زرتگ۔ آئی ءَ بیرونی پندل ءِ جواز جوڑ کتگ ءُ پاکستان سفارتی پڑ ءَ تاوان داتگ۔ نوں گوشگ ءَ انت کہ سائفر ءِ معاملہ ہلاس بوتگ ءُ نوں بہتام نہ جنگ ءِ گپ کنگ ءَ انت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ میرا پور ءِ سیمسر ءَ کوٹ حبیب اللہ سنانی ءَ تیرگواری ءَ یک زالبولے بیران۔ پولیس ءِ رد ءَ تیرگواری ءَ 25 سالی زالبول امیرزادی کشگ بوتگ، ویل ءَ پد ملزم جستگ انت۔ پولیس ءِ گوشگ انت کہ زالبول سیاہکاری ءِ بہتام ءَ کشگ بوتگ۔ ترک شہر استنبول ءَ گوستگیں روچ ءَ بوتگیں بمب تراک ءِ ملزم دزگیر کنگ بوتگ۔ ترکی ءِ تہی کارانی وزیر ءِ رد ءَ دزگیر کتگیں ملزم ءَ استقلال اسٹریٹ ءَ بمب ایر کتگ۔ ترکی ءِ تہی کارانی وزیر ءَ کردستان ءِ ورکرز پارٹی اے ارش ءِ ذمہ وار گوشتگ۔ استقلال اسٹریٹ ءَ بمب تراک ءَ شش مردم بیران ءُ 81 مردم ٹپی بوتگ انت۔ بیران بوتگیں مردمانی تہا یک کسانیں چکے ہم ہوار انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ 2018 ءِ گچین کاری غیر سیاسی مردم مہلوک ءِ سرا مشگ بوتگ انت۔ سیاسی ءُ جمہوری عمل ءِ سرا بندش ءُ دست مانجنی ءِ سبب ءَ بلوچستان ءَ ہوار ملک ءِ سیاسی ءُ معاشی بحران گیش بوتگ۔ بلوچستان ءِ ایمنی جاور نگیگ انت ءُ بلوچستان ءِ درستیں مزن دگ غیر محفوظ انت۔ بولان ءِ مچ کول فیلڈ، ضلع بولان ءِ کوئلہ ءِ کہن ءَ شش پوریاگر آور جنگ بوتگ ءُ پوریاگر کہن ءِ پوریاگری کنگ ءَ بوتگ کہ ناشناسیں مردماں آور جتگ انت۔ آہانی بازیابی ءِ واستہ دمگ ءَ سرچ آپریشن بندات کنگ بوتگ۔ بلوچستان ءَ استیں ہور ءُ ہار ءَ دو ماہ گوستگ، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ریلیف سروس ءُ سروے بندات کنگ نہ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ نااہلی ءُ بد انتظامی ءِ سبب ءَ اثرمندانی جنجالانی روچ پہ روچ گیش بوان انت۔ سارتی ءِ بندات بوگ ءَ گوں اثرمندان گیش تکانسر انت۔ وڈھ ءِ دمگ کلی لائک لانگو لین ءِ آپ ءُ دگہ آسراتی ءَ زبہر انت ءُ گوستگیں بازیں سالانی کلی لائک لانگو ہچ وڑیں آسراتی نیست انت۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ نزیک ءَ ورگی آپ نہ گواہیت ءُ ما بازیں کلومیٹر دور آپ ءِ آرگ ءَ لاچار ایں۔ ٹرانسفارمر نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ لین نیست انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ امریکی پندل ءِ بابت ءَ وتی دست کشتگ۔ عمران خان ءَ سائفر ءِ بیانیہ ماضی ءِ حصہ قرار داتگ ءُ گوشتگ کہ منی ہیال ءَ نوں پندل ءِ بیانیہ ءِ وہد گوستگ، نوں ما امریکہ ءِ سرا بہتام نہ جناں۔ خضدار ءِ راجدپتری کلات محکمہ آثار قدیمہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہور ءَ تباہ کتگ۔ خضدار بلوچستان ءِ راجدپتری شہر، آئی ءِ ارزشت باز مزن انت۔ خضدار ءَ 1974 ءَ ضلع ءِ درجہ رستگ، بلے انگت ءَ بازیں جیڑہ موجود انت۔ سبی ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاد ءَ ایل پی جی گیس کارمرز کنگ ءَ لاچار۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس پریشر کم انت، دومی نیمگ ءَ ایل پی جی ءِ نہاد ہم دوسری کنگ بوتگ انت۔ چریشی ءِ سبب ءَ سارتیں موسم ءَ جنجالانی آماچ انت۔ مارکیٹ ءَ دار، کوئلہ، ہیٹرز ءُ گیزر ءِ نہاداں مزنیں کساسے گیشی۔ بلوچستان ءِ برزی دمگ ءَ موسم ءِ سارت بوگ ءِ ہمراہی ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ کوئلہ ءُ دار ءِ نہاد گیش کنگ بوتگ اَنت۔ تیوگیں سندھ ءِ وڑا شہداد کوٹ ءَ ہم ڈاکٹرز، پیرامیڈیکل اسٹاف ءَ ہیلتھ رسک الاؤنس ءِ بندش ءُ کراچی ءِ ہیلتھ ورکرانی دزگیری ءِ ہلاف ءَ او پی ڈی ءِ بائیکاٹ کنگ بوتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءِ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر۔ کوئٹہ شہر ءِ وردنی چیزانی نیاد ءَ کساس 90 درسد گیشی بوتگ۔ نیزگاریں مردماں گران نیادی سبب ءَ دو وہد ءِ نان ءَ تلوسگ ءَ اَنت۔